مدد ڪيو، اچو مدد ڪيو، اٿو مدد ڪيو، اچو مدد ڪيو. ديس جا ڀائرو ويهڻ جو نه وقت آ، اڄ پنهنجي وطن مٿان امتحان سخت آ. ڪرمپور سماجي تنظيم سڪلينڊ فائونڊيشن جو چيئرمين مير اصغر علي خان بجاڻي پنهنجي عزم ۾ هڪ قدم اڳتي. ڳوٺ مير مشتاق احمد خان بجاڻي جي برسات متاثرين کي ساڳي جڳهه سيٽل ڪرڻ لاء مير اصغر علي خان بجاڻي پنهنجي ذاتي خرچي تي ڳوٺ ۾ بيٺل برساتي پاڻي کي نيڪال ڪرڻ لاء ڪم تيز ڪري ڇڏيو. نئين بجلي جي ٽرانسفارمر جي صورت ۾ ڳوٺ جي بجلي بحال ٿي وئي. برسات ۾ ڊهيل گهرن جي ري ايبليٽيشن ٻيهر بحالي وارو ڪم تيزي سان جاري آهي. ثقلين فائونڊيشن جي چيئرمين جيان علائقي جي ٻين سرندي وارن کي گهرجي ته پنهنجي علائقي ۽ ڳوٺن مان پاڻي نيڪال ڪري غريبن جي گهرن جي ٻيهر ري ايبليٽيشن کي ترت ۽ يقيني بڻائين. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Karampur. ها هتي سيلاب ۾ ڪجهه به ڪونه آ بچو. بک تي آهن ٻارڙا ويران ٿي ويو ويڙهو. ها هتي سيلاب ۾ ڪجهه به ڪونه آ بچو. بک تي آهن ٻارڙا ويران ٿي ويو ويڙهو. وس وارا ٻڌو صدا جن جا نه اجها رهيا روئي سي سڏن پيا. راهون سي تڪن پيا اٿو مدد ڪيو، اچو مدد ڪيو، اٿو مدد ڪيو، اچو مدد ڪيو.